جی۔ تے او نا، ونڈ کرے ونڄے نا، او پورا پیندے، ادھا تاں کہیں پیندا رہندا۔ اچھا، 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 اچھا۔ او ولا پورا جے پاوے، آخر رن کوں درد تھیندے، تکلیف تھیندی ہے۔ اچھا، ہک ٻی ڳالھ ݙسو، کھڑو، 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 مرد، اے میکوں اے ݙساؤ، اے بھیݨ پر انگریزی میں فلم ݙیہدا نا تھی، اے چوپے مریندے، اے جوان کوں ڈھیر سمجھ آندے۔ ہاں۔ اساں تاں بھیݨ پر تیل آ تے مٹھ مار چھوڑوں، ختم، جان چھٹے۔ توں ایویں کرݨ والا نہیں؟ مار، مٹھ مار چھوڑوں، لبھدے کجھ کہیں مٹھ مار چھوڑوں۔ اچھا۔ جی ہاں، تے اے چوپے مرے، دماغ سی نا خراب ہے، دل لڳا، ڳول دے، انہیں منہ تن دے، ڈھیر مزہ آندے۔ میرا گھر والا آہدے ماشاءاللہ۔ السلام علیکم سر، کیا حال ہے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ رب العالمین کرم، بہترین۔ جی ہاں۔ الحمدللہ، بہترین۔ ہیلو۔ جی، جی۔ کیا ہے جی؟ او بندہ آ ڳیا، اللہ کوں ملݨ پئے ڳیا۔ اچھا، تہاݙا بندہ کیا آہدے بھی چوپے مارو؟ تو مارے ہوئے کہ نہیں؟ صحیح سے ݙسایا۔ اچھا۔ آہدن مزہ وݙا، آہدن مزہ وݙا آندے چوپے مارݨ نال جوان کوں، ہے نا؟ میکوں خار ہوندی۔ بھیݨ چود، میں فلم ماردا نا، ایویں جُپیاں پئے ہوندن، ایویں جُپیاں پئے ہوندن، بھیݨ چود۔ ہاں۔ مڈی منہ وچ پاتی پئے ہوندن، ہائے ہائے۔ ہائے ہائے، الٹی نہیں پئی۔ ہاں، تے ٻیا، میں بڑی کاوڑ لڳدی ہے، میں کر لڳدی۔ اچھا، انہیں بھیݨ پاڑا تاں کچھ نہ ݙیندا ہے۔ میں کدھر ہے کم ٹینشن لڳدا۔ اچھا، ہݨ تاں مزہ ہے تو نا۔ کھڑے میں 2 منٹ میں ہولڈ کر، 2 منٹ۔ اوئے، او کتھاں ہے؟ اور تیرے سامنے تھی۔ کیا کرنا بھائی؟ تو شروع کر ابھی پاسے فٹنگ ݙوجھی۔ گرم فٹنگ شروع کر۔ ہاں، لا، لا، جو لا، لا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بند کر کے نام مڑا دا۔ ہیلو۔ ہیلو۔ کیا نام سے؟ بڑی مہربانی، بڑی مہربانی، بہت مہربانی۔ آیا؟ یہ آپ ہتھ نہ لے جائیے، بڑی مہربانی۔ اچھا، ہیلو۔ جی، جی۔ توں ہݨ سݨا کے ممتاز۔ بس ہݨ تے میرا دماغ خراب، میکوں رات والا مٹھ مارݨی پئے۔ وݙی دماغ تے تاں نہیں چڑھ رہے؟ دماغ تے صرف چڑھ ڳئے اللہ دے بندے۔ اے توں میکوں ݙسن ڳالھ ہی۔ بچدا ہݨ میں۔ تے روبان پئے ویسے۔ کپڑے دھوبی کون دھوئے رہندے، آپ دھوئے رہندے؟ ٻیا دھوبی کول نا، آنٹی کول کہندے دھونا، کݙے کݙے کپڑے خراب ہن، او نا باتھ روم میں، اوندے وچ او جا دھونا جا۔ ݙو دفعہ دھو تاں کہندے بعد او آہدے بھیں پاڑ کیا ناں سی دھوبی۔ بینسن۔ اچھا، اچھا، ہاں، ہاں، بینسن۔ دھوبی کوں ݙینی؟ دھوبی کوں ݙیندے نا، او آہدے ودھ نامراد آ شادی کر، میں آکھیا ڳول لے۔ آہدے علی پور نہ پرنیجیں میکوں آہدے۔ علی پور والے کیا خراب ہن، دھی چودی میں یکے بکواس کرن۔ اپݨے بھاویں جیندے خراب ہوسن، مینہ تے ضرور ڳالھ کرن۔ سیب کھانی؟ ہاں؟ سیب کھانی سیب؟ توں کھا تے طاقت آوے۔ کوئی گری ہے اور جانا ہوگا یہاں پر ہولڈر کو، ہولڈر کو یہاں پر جانا ہوگا، جانا ہوگا۔ آؤٹ دے دیا یہاں پر۔ آخر جوسف آیا بلے بازی پر۔ اس دفعہ ہیلی کاپٹر تھا، 4 رن کے لیے تھا۔ خوبصورت جوسف کا۔ اس دفعہ ہلکا سا پش کیا ہے، لیکن فیلڈر کے ہاتھ میں گئی ہے گیند سیدھا۔ اس دفعہ کور ڈرائیو مارنا چاہتے تھے، ان سوئنگ تھی 45، اور یہاں پر ویسٹ انڈیز کی ٹیم کو